شیخ صاحب، سوال تئی گوما ایں۔ سوال اش انت کہ ما چاراں حدیث ءِ لہتے مردم صحاح ستہ ءِ کتاباں، لہتے صحاح سنین کتاب گوشاں، صحیح بخاری، صحیح مسلم ءَ، چونکہ حدیث ءِ اولی کتاب امام مالک ءِ موطا بوتا۔ تو سوال برات ایش انت کہ اے کتاب امام موطا ءِ جو است، امام مالک ءِ موطا کتاب پرچا صحاح ستہ یا صحاح سنین ءِ توکا شامل نہیں؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ چہ درستاں چہ پیسر مردم بزاں کہ چہ صحاح ستہ کتب ءَ چہ مراد کجام کتاباں؟ چشاں چہ مراد ہمے ششیں کتاب معروف و مشہوریں، مثلاً صحیح بخاری، صحیح مسلم، سنن ابی داؤد، سنن نسائی، جامع ترمذی، سنن ابن ماجہ۔ اے شش مشہوریں کتاباں۔ اور چدا چہ مراد اے نہیں کہ اے کتابانی تہا ہرچی حدیث مان درست ءِ درست صحیح آں، الا صحیحین بخاری و مسلم ءَ کش، آدگہ چاریں کتابانی توکا ضعیفیں روایت ہم حدیث۔ ضعیف ہما روایتاں کہ آ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بہ سنداً یعنی صحیح ثابت نہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گفتار نہ۔ اور چدا چہ مراد اے ہم نہیں کہ صحاح ستہ ءَ چہ ابید دگہ چشیں کتب نے کہ آہانی تہا صحیح حدیث مان۔ مچیں دگہ بے شمار کتاب ہا کہ آہانی تہا صحیح حدیث مان۔ ہنچو کہ امام مالک رحمہ اللہ ءِ کتاب کہ آ اول کتاب ایں، آ پمشا صحاح ستہ ءِ توکا شمار نہ ایں، تو اشی بازیں مقصد علماء بیان کتا۔ اے چیزا شک نہیں اولا کہ امام مالک رحمہ اللہ ءِ کتاب موطا یک بلاہیں کتابے درجہ لحاظا کہ اولی کتاب حدیث تقریباً کہ آ لکھگ بوتا، یعنی چہ موطا یا پیسر حدیث چوشیں تمامیں کتاب لکھگ نہ بوتا مکملیں۔ اور دومی گپ ہمشیں کہ امام مالک رحمہ اللہ وقتی کہ کتاب لکھتا، آئی مقصد ہم اے نہ بوتا کہ صرف من شی توکا صحیحیں روایت مان بکناں، بلکہ آئی تہا ضعیفیں روایت ہم مان، انچیں روایتی مان کہ آ صحیح نہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، بلکہ امام مالک رحمہ اللہ لکھتگاں اور وت ہم آہانی سرا عمل نہ کتا۔ امام مالک رحمہ اللہ ءِ مقصد جمع کنگ بوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی، اور ہنچیں آئی جند ءِ فتاوا ہم آئی توکا مانا اور صحابیانی فتوا ہم مانا، دگہ ہنچیں روایت ضعیفین و کمزورینی ہم مان کہ آ صحیح نہ آں۔ اور ہمیں وڑا موطا ءِ تہا ہرچی کہ احادیث ہا، مثلاً ہما کہ مسلمان آہانی ضرورت ایں، مثلاً نماز ءِ، روچگ ءِ، احکام ءِ، بیع و شراء وغیرہ، آ درستیں معاملات صحاح ستہ ءِ توکا ہم موجود آں۔ پمشا علماء اے کتاب صحاح ستہ تہا شمار نہ کتا۔ اور دگہ ہم بعضی علماء ہا کہ آ گوشاں صحیحیں کتاب شش نہ آں، پنچ آں، اختلاف ہا۔ دگہ لہتے علماء گوشی ہپت آں، آہاں موطا ہم مان کتا۔ یعنی اے چیزا مردم بزاں کہ موطا ءِ درجہ کتاب ءِ لحاظا یک بلاہیں درجہ، بلاہیں کتابے کہ چہ درستان و پیسر لکھگ بوتا، بلے صحاح ستہ تہا ہمیں واسطہ شمار نہیں کہ آئی احکام درہا صحاح ستہ تہا مان، ہما کہ مسلمانانی ضروریات آں۔ اور اے ہم نہیں کہ صحاح ستہ کتابا چہ علاوہ دگہ کتاب نہیں چوشیں کہ آہانی تہا احادیث ہا، بلکیں دگہ لکہاں بے شمار حدیث ہا کہ آ چہ صحاح ستہ موطا ءَ چہ ہم ڈن آں۔ پرچہ حدیث کتاب شش و ہپت نہ آں، بلکیں صدہانی حساب ءَ، ہزارانی حساب ءَ تصنیفات بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث یعنی لکھانی حساب ءَ آیاں، بے شمار ءَ، اے نہ کہ آ چار و پنچ کتاب توکا باں۔ مثلاً دگہ کتاب ہنچو مچیں، صحیح ابن حبان، مسند احمد، مسند البزار، مصنف ابن ابی شیبہ، دگہ سنن دارمی، صحیح ابن حبان، دگہ سک باز کتابا کہ آہانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان مانا۔ یعنی اصل مقصد ہمشیں کہ امام مالک رحمہ اللہ ءَ آ کتاب وقتے کہ جمع کتا، آئی مقصد صرف اے نہ بوتا کہ اشتا صحیحیں احادیث مان بباں، آئی جند ءِ فتوا و ذاتی گفتار ہم مانا۔ دومی ہمے واسطہ کہ اشتا ہر گپے مان صحاح ستہ تہا آ معاملات کہ مسلمان آہانی ضرورت ایں، آ درہا ہستاں۔